ہمل ءِ جیئند ءُ پرتگالیانی جنگ۔ میر ہمل ءُ پرتگالیانی جنگ کدی ءُ چون بوتگ؟ پرتگالی ماں میان رودرتکی ملکانی توکا کدی اتکگ ات؟ بزاں مڈل ایسٹ ءَ کدی اتکگ ات؟ اے بارہ ءَ یک جاگہے چو نبشتہ انت کہ پرتگالیاں ماں بحرین ءَ ہراد ءِ کلات 559 ءَ گپتگ ءُ رندا ہمے کلات ءَ را 1602 ءَ عمانی گرنت۔ گوشنت کہ عمانیانی لشکر ءِ کماندار بلوچ بوتگ انت ءُ آہاں تاں بازیں مدتے ءَ کلات ءِ چار ءُ دلگوش کتگ۔ اے زانگ نہ بیت کہ آ بلوچ کئے ءُ کجے بوتگ انت۔ البت ہما صدی ءَ تنزانیہ ءِ سرا ارش کنوکیں بلوچ شری ءِ سرا زانگ بیت کہ ہوت شہداد ءِ چوٹا بوتگ کہ گوں 40 گچینتگیں زہم جن ءِ ہمراہی ءَ ممباسا ءِ سرا ارش کنت ءُ گپت ئے کہ اے گپ راست ءُ پکا انت۔ چہ ایشی ءَ مردم المی ءَ گوشت کنت کہ ہراد ءِ کلات ءِ گرگ ءِ سال پرتگالیانی ماں شرق وسطی ءِ ملکانی سرا ارش کنگ ءُ آہگ ءِ بنگیجی سال زانگ۔ اے گپ دلگوش کرزیت کہ پرتگالیاں نہ تہنا میان رودرتک ءُ اے دگہ ہمساہگیں ملکانی سرا ارش کرتگ، بلکیں آہاں پورہیں دریا ہم پشتا کشتگ ءُ باز عرب، فارسی، بلوچ ءُ دگہ سوداگرانی بوجیگ گوں مالاں برتگ انت۔ تاریخ شاہد انت کہ پرتگالیاں 581 ءَ پسنی ءُ گوادر ءِ ہلک ءُ میتگ مان داشتگ انت۔ بلے چہ ہمیشانی بازیں ناشریں کارزوالی ءَ ءُ سلکاریانی سوب ءَ بلوچستان ءِ تیاب دپانی میتگ ءُ بازارانی مستر ءُ سردار ہمل ءِ جیئند گوں آہاں جنگ کنگ ءِ نیت ءَ کنت۔ آ بلوچانی جوڑ کتگیں باز بوجیگ زوریت، یک مزنیں جنگی گرابے اڈ کنائینیت، آئی ءِ نام شاگ بیت۔ چہ ایشی ءَ پد ہمل گوں پرتگالیاں جنگ کنت۔ آ ہمل ءِ دیما ہمک رند ءَ پروش ورنت ءُ آہانی بازیں بوجیگ ءُ ٹوپے ہمل ءِ دست ءَ کئیت۔ گوشنت کہ ماں گنجیں گوادر، بزاں گوات ءِ درا پہ یادگار ءِ واستا ہمے نزیکیں وہد ءَ پہ درور ءَ ایر بوتگ انت۔ آ چہ ہمل ءِ دست ءَ ہمک رند ءِ پروش ورگ ءَ چہ رند ماں بلوچستان ءِ تیاب دپاں نیاہنت ءُ ادا ایمنی ءِ سارتیں گوات تالان۔ مہلوکات پدا روت پہ وتا لوگ ءُ جاگہ بندیت ءُ جاہمنند بیت۔ سوداگر ہم پہ سوداگری ءَ عدن، بصرہ ءُ افریقی بندناں رو ءُ کننت۔ ءُ اے دراہیں تیاب دپانی چار ءُ دلگوش ءَ میر ہمل کنت۔ تاں بمبور ءَ حد ءِ بوشار ءِ بندر ءَ کرتگ ات آزات آ مزن نامیں مہتر ءَ۔ ہمل ءِ جیئند ءَ گوں لانک ءِ الماسیں زہبر ءَ۔ چہ لہتے سالانی ایمنی ءَ پد یک روچے شنبہ ءِ روچ ءَ ءُ مسلمانی ماہ ءِ 16 تاریخ ءَ ہمل گوں وتی سنگت سہراب ءُ دگہ لہتے مردم ءَ ماں دریا ءَ سیل ءَ روت۔ آ ماں دریا ءَ سیل کنان بیت کہ آہانی بوجیگ ءَ ماں عمان ءِ گورا توپان گپت ءُ توپان بوجیگ ءَ ممباسا ءِ نزیک ءَ بارت۔ چونکہ پرتگالی ساری ءَ ہمل ءِ سرا زد بنت، اے روچ ءَ آہاں وار رستگ ات ءُ آہاں وار داتگ ات۔ آ گوں چار آپی گراب ءَ کاینت، شاگ ءَ چپ ءُ چاگرد ءَ گرنت ءُ اشان ءَ توار پر جننت کہ ما شمارا دزگیر کنیں۔ بلے اے وتی دزگیر کنگ ءَ نہ مننت ءُ پہ جنگ ءَ تیار بنت۔ حالانکہ چہ جنگ ءَ ساری پرتگالی آئی ءَ را مزنیں پیشکشے کننت، بلے اے آہانی پیشکش ءَ قبول نہ کنت۔ چہ ہمل ءِ انکار ءُ نہ منگ ءَ پرتگالی آئی ءِ بوجیگ ءَ جتک جننت۔ انوں دوئیں دیماں جنگ مچیت۔ اے جنگ ءَ ہمل بازیں پرتگالی یے کشیت ءُ آہاناں وتی جان ءِ کپگ ءَ نیلیت۔ بلے تالہ ءِ کپگ ءُ عمر ءِ کٹگ کہ ماں جنگ ءَ زہمی پرشیت۔ رند ءَ وتی تبرزین ءَ کار بندیت۔ اے ہم شاگ ءِ سکان ءَ لگیت ءُ مین روت کہ گوں ہرجنگ ءَ چہ مشت ءَ در کیت ءُ سکان چہ کار کنگ ءِ حد ءَ روت۔ چہ بازیں زہم جنگی ءَ شاگ ءَ را بازیں تاوانے رسیت۔ آ تپرزینی چہ نگرہی مشت ءَ در شتگ۔ نگرہیں شاگی چی پدی پیکار ءَ شتگ۔ ہمل ءِ جنگی ہمراہ تہنا یکیں سہراب بیت کہ جنگ ءَ کشگ بیت۔ آ دگہ دراہ مید ءُ جانشو بنت کہ چہ جنگ ءِ ساہار ءَ نیلبومیں زر ءِ گبا دور کننت ءُ تچنت کہ ہمل تہنا گوں ہشکیں دست ءُ گوشاں پشت کپیت۔ بلے انگت پرتگالی آئی ءَ را دزگیر کت نہ کننت ءُ رندا آئی ءِ سرا دام دور دئینت ءُ گرنت۔ آئی ءَ را دزگیر کنگ ءَ پد عمان ءَ برنت۔ باز مردم گوشیت کہ ہمل اش ہندوستان ءَ برتگ کہ اے گپ کس راست نہ انت۔ اے وہد ءَ عمان ءِ مستر ہم پرتگالی بنت ءُ آہانی کلات انگت است انت کہ گوں ہماہانی نام ءَ زانگ۔ دگہ کلاتے بحرین ءَ است انت کہ آئی ءَ را قلعۃ البرتقال، دا پرتگیزی فورٹ گوشتگ اش۔ مرچاں ایشی ءِ نام سرچنگ بوتگ ءُ قلعۃ البحرین ایر کنگ بوتگ۔ ءُ اے گپ ءِ پژدر ءَ وت تاریخی احوالے است کہ زانگ لوٹیت۔ چہ عمان ءِ برگ ءَ رند آئی ءَ را پرتگالیانی حاکم گوشیت کہ تو منی جنک ءَ سانگ بکن، گڑا من ترا پہل کناں۔ بلے آ ایشانی چشیں پیشکشاں قبول نہ کنت۔ شاعر ءَ اے بارہ ءَ باز وش گوشتگ کہ جن پرنگانی ہمل ءَ پسند نہ بنت۔ یا ہمل ءَ وتی ملک ءِ کاڑ خمار چمیں دوست بنت۔ چہ ہمل ءِ انکار ءُ نہ منگ ءَ پد آئی ءَ را کشنت۔ چہ شاعر ءِ شعرانی باز بنداں ہمے پدر انت کہ ہمل ملک دوست ءُ راج دوستیں بلوچے بوتگ۔ آئی ءَ وتارا پہ وتی ءُ ایدگہ راج ءُ وطنانی سپارگ ءُ پہریزگ ءَ کوشارینتگ ءُ بامردانی دپتر ءَ جوانیں رنگ ءُ گوناپے داتگ ءُ نمیران کتگ۔ بیا ات رویں ہمل ءِ جیئند ءُ پرتگالیانی لچہ ءِ نیمگ ءَ کہ شاعر اے قصہ ءَ چون کاریت کہ مرچی ہمے شعرانی برکت ءَ اے قصہ تاریخ ءُ راجدپتر ءِ سینگ ءَ نقش انت۔ شرط ہما شرط انت کہ ہمل ءِ جیئند بستگاں۔ وعدہ ءُ تاریخ پہ پدی مرداں اشتگ انت۔ مات بزرگے ماں خیمہے توکے نشتگ انت۔ آ جنیں چکا جمبریں ملگور رستگ انت۔ شمبہ ءِ روچ ءُ برج ہما شومیں ہگرب ات۔ شمبہ ءِ روچ ءُ 16 ات ماہ ءَ برقرار۔ گوشتگ ات ماتا گوں وتی ماہیں چم کمار۔ شمبے پہ براتاں شوم انت ءُ 16 پہ پتا۔ شوم ہما روچ ات کہ ہملا شاگے نول کتگ۔ ہمل ماں شاگا ءُ شاگ ماں سبزیں ساوڑا۔ دور کنان ات ماں سربرے نیلبومیں زرا۔ تاں کہ بمبورا حد بوشارے بندرا کرتگ ات آزات آ مزن نامیں مہترا۔ ہمل ءِ جیئند گوں لانک ءِ الماسیں زہبرا، نرمزار سالونکیں ہزار بیمیں کنگرا۔ پرتگالیاں سازتگ مکرے من دلا، چہ پرنگستان جم جتگ فوجی اپسرا، ہیلہ ءُ مکرے جوڑتگ شومیں کافرا، چہ وتی ملکا جہ جتگ سلیں رسترا۔ جنگی حالاتی زرتگ انت نشتگ منورا۔ پورہیں ماہے ترتگ نیلبومیں زرا۔ یتی ایش ات کہ گراں راج ءِ مہترا، ہمل ءِ جیئندا گونا لانک ءِ زہبرا۔ چہ دوا یکے لازمیں پرماہیں نرا۔ اولا سانگے بکنت چہ پرنگانی دخترا۔ اگاں نہ کنت سانگ، زیان کنیں شیر بیمیں سرا۔ دیر نہ بیتگ بہ حکمت شاہیں قادرا۔ شنبہ ءِ روچ و وہد ءِ بیگاہ ءِ آخرا۔ ہمل ءِ جیئند گوں وتی جانشواں نرا۔ کجتی آچار ماں ہما نیلبوئیں زرا۔ و نیت ءِ سیلا ماں ہمان ءِ کر و گورا۔ برتگ ات شاگا داں ہما خاشی کشورا۔ نز ممباسا برتگ ات تنگیں مردورا۔ انچو شاہینا ہارتگ ات نکسیں سوجرا۔ چار گراوا گوں مرگی چروکیں پرا۔ ڈیک بداتنت شیرا گوں پرنگی ءِ منورا۔ شاگی ماں ہنگراں چتگ شومیں کاپرا۔ پرتگالیاں بے گوار و ہما بے مادرا۔ نیست ات دگہ راہے غیر چہ نیلبومیں زرا۔ چست و اشتاپا گوشت پرنگی ءِ اپسرا۔ توار کتگ انگریز و پرنگانی مسترا۔ ایوک و تہنا اتکگے گرانیں چمبرا، مشکلیں اے رندا روگ تئی عیشیں سرا۔ غیر چہ مرگا ہاترا جمدار امبرا، یا قبول کن یا بیا مئے گپانی سرا۔ چو جواب گردینتگ مزن نامیں مہترا، ہمل ءِ جیئند گوں لانک ءِ الماسیں زہبرا۔ گوشتی گوں بددینیں ہراب کاریں ناشرا، گپ تئی چی ات پہ قبولی ءِ ہاترا؟ یا وتش سازے یا یکیا دیم داتہ ترا۔ زیت بکن گپاں کہ مان کتگ گوارش جمبرا۔ جواب پدا ترینتگ چو پرنگانی اپسرا۔ گپ منی ایش انت کہ گشانی من ظاہرا، تو بل بلوچانی مذہب و کارانی سرا۔ بل تو شاگا و بیا منی شاہی منورا، عیش و نوشانی جاگہا نادینیں ترا۔ دوست بکن یکے چہ مئے پرنگانی مندرا، شر سر و بے عیبیں جنک باز انت مئے گورا۔ تو گچین ہرچی کہ گڑا دوست بیت انت ترا۔ ما توم کشیں چہ تئی بے راہیں سرا۔ چو جواب گردینتگ ہما شیر بیمیں نرا۔ ہمل ءِ جیئند گوشتگ ات انچوش ظاہرا۔ مذہب ات غیر انت چہ منی پلیں پترا۔ گوہ مور بازیں ہبر عیب انت مئے گورا۔ من بلوچے آں ایر انت منی تاریخ دپترا۔ اے ہبر غیر انت کش وتی شاگے ننگرا۔ اے ہبر عیب انت پہ منی نازاکیں سرا۔ جن پرنگانی ہملا پسند نباں۔ وت گوشے ہک انت، چک گوشے ہکی پڈلاں۔ جن جہود انت و مردش بے دینیں کاپر انت۔ نے دیم شودنت و نے ہدائی نامے گرنت۔ پشکش لک انت و ناپگانی کنڈش درنت۔ نائی چانگالاں گوں مگسکاں ایر براں۔ ہملا وتی ملک ءِ کاڑ خمار چمیں دوست باں۔ پشک و شلوار و سریگ و سرچادراں، آستونکش دراجاں و لنککانی بوگش دراں۔ دامنش گر انت چہ زمین ءَ بہرے گراں۔ کلمت ءِ ماہیں جن مناں تژنان جناں، من وتی کلانی دپا دیوان کناں۔ گوں زیور و سہتاں ہل مدام سیری سمباں۔ مجلس و گپانی جوابا گڑا من چی اش دیاں؟ نوں تواری پر کت کہ ما ترا دزگیر کناں۔ نیکہ چو پیشی ساہتاں ہوتا منتگ۔ ہمل ءِ شاگ ءِ دور پرا ہنگراں چتگ۔ پہ حسد لانک ءِ گوہریں تیگی ہرجتگ۔ گوں ہول ٹپا اپسر ءِ جندی سجتگ۔ دور پرا دورا مہ ہمل ءِ شاگا جتک جتگ۔ من دو دیما ہمل ءِ باسکانش پلتگ۔ جوہریں تیگ چہ نگرہیں مشتا سر شتگ۔ من زر ءِ گبا کپتگ و ہپشتی شتگ۔ آ تپرزین چہ نگرہیں مشتا در شتگ۔ نگرہیں شاگی چہ پدی پیکارا شتگ۔ ہمل ءِ ہمراہ بے دلیں دشتی بوتگاں۔ جانش چو گزی اشکرا بے برانز بوتگاں۔ آ دگہ میداں و لکگی ہومان کتنت۔ سیاہ روح و سیاہیں مید زر ءِ گبا کپتگنت۔ من دپ و ریشاں ساوڑ ءِ موجاں گپتگنت۔ من دگہ ہند و ہلکہے دوریں رپتگاں۔ ہملا پہرے وتی پت ءِ باریگا کتگ۔ ہمل پہراں گپتگ کہ پرنگاں دزگیر کتگ۔ ہملا پہراں گپتگ و شومیں گیبتاں۔ ہمل ءِ دستش ریزیں کامباراں بستگاں، ریزیں کامبار و لیڈہی ہژگردیں مہار۔ نوں تواری پہ دریائی کنکی مرگاں جتگ۔ او زری ملیراں منی احوالاں برت۔ شما منی احوالاں پر منی براتان برت۔ کنگریں پیرداد و گلامواں سر کنت۔ وتی پشپدی کار و کسواں گیگ و گوم کنت۔ منی پربہیں بورا تردگ و دوراں نرم کنت، آ سپاہانی اکہیں نالانی در کنت۔ نگرہیں سنجاں گوں سوجری زینا ہیر کنت۔ گڈا منی حالاں مکہیں ماتیگا دئے۔ بگوش پہ منی شاماں مہلبیں گندیماں مدرش۔ پر منی نارشتاں تو گرانڈاں ہیرجیگ مکن۔ پر منی ہاپاں تو شیر ہواریں کنڈان مرو۔ رندا منی احوالاں بمبہیں دوستی ءَ دئیت۔ پر منی کٹا تو کرمزیں لیپا پچ مکن۔ سربرے لیپا کیس و ہپرنگیں چادراں، پر منی بورا بارگیں روہبنداں مریس۔ ہمل پہراں گپتگ کہ پرنگاں دزگیر کتگ۔ ہملا پہرے وتی پت ءِ باریگا کتگ۔ اے دگہ روچا شاگ پرنگی ملکے شتگ۔ ہمل ءِ داستان من وتی شعران کتگ۔ پہر مبند تو ہمسر و بیل و ہمبلاں، پہر کسی پادار نبند در وہد ءِ زمان۔ موسماں ہور گوارنت و کاینت ہمبوہیں بہار، نیاہنت ہما مرد کہ بوتگنت قبرانی میار۔ نیاہنت ہما مرد کہ بوتگنت قبرانی میار۔ History maker Balochi. کتاب میراث، چاپ و شنگ 4می ستمبر 2016۔ شوہازکار پکیر شاد، شنگکار فاضل ادبی کاروان مند۔